غزله، موسیقی‌یه کیم کی هوسکار دئییل، بوتون عؤمرون یاتیب عالمده، او بیدار دئییل. نه بیلر چنگ، دف و تار نه‌یین ناله‌سینی، نه ده اول لحن مقاماتا خریدار دئییل. عجبا اول شخصی‌دیر، روحینده غذا موسیقی‌دیر، نه غم و غصه‌یه، نه درده گرفتار دئییل. گتیرر ای صوت مغنی دل عشاقی دله. آی حاجی معلم، بونو درک ائتمه‌ین اغیاردیر، اول یار دئییل. بیزیم اجدادیمیزیندیر بو گؤزل موسیقیمیز. بونلاری بیلمه‌ین البته خبردار دئییلیز. دئیینیز حاجی‌یه سیز، بئله‌دیر عادتلریمیز. قویماریق مجلسه کیم اصل سرستکار دئییل. ساغ اولون.